یوسا سلام دا مدینے آقا تا یوسا سلام دا مدینے آقا تا خاجی چزے داشن روزے آقا تا خاجی چزے داشن روزے آقا تا یوسا سلام دا مدینے آقا تا یوسا سلام دا مدینے آقا تا خاجی چزے داشن روزے آقا تا خاجی چزے داشن روزے آقا تا شم قربان دست دستر گو خجی شم قربان دست دستر گو خجی شما قربان دست دستر گو خجی شما قربان دست دستر گو خجی گورے بت پرے د جنگلے آقا تا گورے بت پرے د جنگلے آقا تا خاجی چزے داشن روزے آقا تا خاجی چزے داشن روزے آقا تا یوسا سلام دا مدینے آقا تا یوسا سلام دا مدینے آقا تا خاجی چزے داشن روزے آقا تا خاجی چزے داشن روزے آقا تا درود و سلام زما ضرور پریوایا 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 حل میں دزڑ خایا مکے آقا تا حل میں دزڑ خایا مکے آقا تا خاجی چزے داشن روزے آقا تا خاجی چزے داشن روزے آقا تا یوسا سلام دا مدینے آقا تا یوسا سلام دا مدینے آقا تا خاجی چزے داشن روزے آقا تا خاجی چزے داشن روزے آقا تا چپا دعا کے دی زہر نشما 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 دیر ور زورے گم باغی چھے آقا تا دیر ور زورے گم باغی چھے آقا تا حاجی چزے داشن روزے آقا تا حاجی چزے داشن روزے آقا تا یوسا سلام دا مدینے آقا تا یوسا سلام دا مدینے آقا تا حاجی چزے داشن روزے آقا تا حاجی چزے داشن روزے آقا تا دا بخاری او بل مسرور پا آواز دا بخاری او بل مسرور پا آواز دا بخاری او بل مسرور پا آواز دا بخاری او بل مسرور پا آواز
اظهار کوما پشیر آقا تا اظهار کوما پشیر آقا تا حاجی چزے داشن روزے آقا تا حاجی چزے داشن روزے آقا تا یو سا سلام دا مدینے آقا تا یو سا سلام دا مدینے آقا تا حاجی چزے داشن روزے آقا تا حاجی چزے داشن روزے آقا تا زار منی من دیو بکو مورز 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 ومور روان دا عائشہ آقا تا ومور روان دا عائشہ آقا تا حاجی چزے داشن روزے آقا تا حاجی چزے داشن روزے آقا تا یو سا سلام دا مدینے آقا تا یو سا سلام دا مدینے آقا تا حاجی چزے